بازار ء کسان کسانیں ورنا و نودربر درس سلگتیں نشہ ء آماچ و ارجان انت۔ مرچیگیں سرحال نشہ۔ ہچ پش نہ کپتگ۔ نبشتہ کار مہراب عزیز۔ مرچی مدتی ء پد من وتی ڈیھ و وتی گلزمین ء روگ اتاں۔ وتی بنکی ہنکین ء، وتی میتگ ء روگ اتاں۔ وتی ڈیھ ء درچک و دار، وتی کوہ و گیابان، قول و مردمانی، وتی بیل و ہمبلانی چارگ ء روگ اتاں۔ کسے گوشت نہ کنت کہ من مرچی چنچو گل ء بال آں۔ منی پاد مرچی زمین ء نہ انت۔ سرجمیں سپر گوں ہمے جیڑگاں گوست۔ اے 2 ساعت ء سپر چون آسر بوت، ہچ سہیگ نہ بوتاں۔ ما چہ بالی پٹ ء درکپتیں، دیم پہ وتی میتگ ء رہادگ بوتیں۔ گوشے ابیتکی مان شانتگ کشک و ڈگاراں۔ کوہ و گیابان گوشے بے تاہیر انت۔ ہمک رنگ بے نور انت، میتگ، دم، کشک، درس بے وس انت، گوشے درس بے تاہیر انت۔ نزاناں چیا؟ ہمک ندارگ درآمد پہ منا، یا کہ من درآمد آں۔ بلے من نزاناں اے منی میتگ انت، منی ہنکین انت، منی جند ء گلزمین انت، ہچ تاہیر نیست ات، زرد ء جیڑگانی آس جمبور ات دل ء۔ دل ء گوشت، دمانے برو وتی بیل و ہمبلاں بچار۔ من وتی سنگتانی چارگ ء دیم پہ بازار ء شتاں۔ بازار ء سر بوگ ء پد من ابکہ و حیران بوتاں۔ بازار ء کسان کسانیں ورنا و نودربر درس سلگتیں نشہ ء آماچ و ارجان انت۔ نشہ ء مئے باندات ء امیت، مئے نودربر و ورنا، مئے سرجمیں چاگرد تباہ و برباد کتگ۔ کسان کسانیں ورنا و بچک ہشک ہشک انت، ہما بس گڈی ساہ اش پش کپتگ۔ کسان کسانیں ورنایانی دست ٹال انت، پلانی 10 کلدار بدے، پلانی 5 کلدار بدے۔ کسی ء وتی مات ء پچ گون انت و کسی ء وتی لوگ ء ایران و رزان پہ نیادیگ ء۔ اے سلگتیں نشہ ء مئے میتگ وتی ارجاں جتگ۔ اے ندارگانی گندگ ء گوں منی پادانی چیرا چہ زمین کنزت۔ کسان کسانیں چک پہ چنڈے نانا لوگ پہ لوگ انت۔ بزگ انت، در پہ در انت۔ اے نشائیاں نہ وتی لوگ ء گم پر انت و نہ جن و چکانی ہوش است، نہ وتی مات و پتانی، نہ قوم و راج ء سد است۔ بس وتی نشہ ء حاجت ء شوہاز ء بزگ انت۔ منی دل ء بازیں جستے چست بیت، بلے پسو دہوک نیست ات۔ پہ من ہچ پش نہ کپتگ ات و من گوں وتی جستانی ملوریں نگاہاں واتر بوتاں۔ پہ من ہچ پش نہ کپتگ۔